السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ و سیمی چیز، اولی جست قیامت روچا بندہ بیتی نماز۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، أول ما يسأل عنه العبد، أول ما يحاسب عليه العبد يوم القيامة الصلاة، فإن صلحت صلح سائر عمله، وإن فسدت فسد سائر عمله۔ اے روایت کتا طبرانی و صحیح قرار داتا امام الالبانی اے حدیث۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، آ گرانیں روچا، قیامت روچا، آ ترسناکیں روچا، اولی جست ترا بیتے دی نماز ہے۔ اولی نماز جست بی بندیا۔ اگاں تو لوٹے زانے منی درا اعمال قبول بئیگے، اللہ کرا گئے نا، وتی نماز بچا۔ تو روچی پنچ ٹیمبا نماز کنگے گئے نا۔ ہما ڈولا کہ اللہ تبارک و تعالی ترا گوشتا، وتی ٹیمبا تو نماز کنگے گئے نا۔ ہما ڈول کہ میں نبی صلی اللہ علیہ وسلم نماز کتا، اگاں تئی نماز ہما ڈول ہیں کہ اللہ فرمائنتا و نبی صلی اللہ علیہ وسلم سنتا، اگاں تئی نماز قبول بیت اللہ کرا تبارک و تعالی، گڑا تئی سجیں اعمال قبول باں۔ اگاں تئی نماز قبول نہ بیت، ہچ اعمال قبول نہ باں اللہ کرا۔ ہرچ نیکی تو بکنے، ہچ قبول نہ بی۔ کہ بعضی مردم گوشتے منی اخلاق شر آں، ما وتی مات پتانی سرا مہربان آں، ما غریباں صدقہ دیاں، تئی ہچ قبول نہ بی۔ ہچ تئی قبول نہ بیت قیامت روچا اگاں تو نماز نہ کنے۔ اولی جست ترا نماز بی، اگاں تئی نماز نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی قبول بی، تئی سجیں اعمال قبول باں۔ اگاں تئی نماز قبول نہ بی، تئی ہچ اعمال قبول نہ باں۔ و چارمی چیز، نماز مردم سرا ہچ ڈولا معاف نہ بی۔ بچا زکات، اگاں ترا مال ہا زکات دے، اگاں مال نہیں زکات پر نہیں۔ روچگے، روچگ ہمے ڈولا۔ اگاں مردم سلامتی، روچگی داری۔ اگاں بیماری، زر دنتے روچگی بدلا۔ اگاں زر نیستی، معاف بی۔ حجا ہمے ڈولا۔ مردم صحت شریں، زر ہستے روتے حج کن۔ اگاں بیماری، اگاں زر نیستی، حج یہ سر واجب نہیں۔ نماز ہچ ڈولا مردم معاف نبی۔ دا کہ ترا تئی ہوش ہستی، ترا نماز کنگی ہیں۔ ہرچ حالتا۔ چیا ما کدی کدی اسپتال آنگا کسی زیارتا رویں، ما جست کنیں کہ پلانی تو نماز کتا؟ گوشتے انا۔ ما گوشتے چیا؟ گوشتے منی گد پلیتا، من دست نماز گت نکنا۔ نماز ترا ہچ ڈولا معاف نبی۔ اگاں اوشتات کنے بوشت نماز بکن، اگاں اوشتات نہ کنے نندکانی حالتا نماز بکن، اگاں نشت نہ کنے وپسگے حالتا نماز بکن، اگاں دست نماز گپت کنے دست نماز بگر آپا گوں نماز بکن، اگاں دست نماز گپت نہ کنے تیمم بکن ریکان گوں، اگاں تیمم گپت کت نہ کنے ہمے حالتا نماز بکن، اگاں وتی دیما قبلہ کت کنے بکنے، اگاں کت نہ کنے کنے بکنے، اگاں کتی نہ کنے، ہرچ نیمگے تی دیم ہمودا نماز بکن۔ نماز ہچ ڈولا مردما معاف نبی۔ داں کہ ترا تئی ہوش ہستی، ترا نماز ہرچ ڈولا کنگی۔ وتی وپسگیں جاگہ آ مردم اگاں سرت نہ کن، وتی نیتا بکن دلا گو کہ من نماز آں، من نماز کنگے آں۔ اشی چہ مارا زانگ بی منی دوستا نماز چی اہمیتے ہستی۔ نماز دین اسلام توکا یک مزنیں اہمیتے ہا۔ نماز مردما ہچ ڈولا معاف نبی۔ اگاں صحابہ تو قصہ اش بکنے، آیاں چی ڈولا دوستی بیتا نماز تو تعجب بئے۔ عمر بن الخطاب امیر المؤمنین، فاروق الامہ، وہدی کہ جنگ بیتے، خنجری اگو یک جنتے، یک کافری، یک مجوسی، آئی نام بی ابو لؤلؤ المجوسی۔ عمر وہدی کہ فجر نماز، نماز دیگ بی مسلمان، اے کافر چنے دیر لوٹیتے بکشی عمر بن الخطاب۔ اشی یک زہمی بی خنجری، ہمے زہما چی کستری۔ باز وقتا اے خنجرا وتی ایر کنتے زہرانی توکا، پر کنتے ہمے خنجرا وتی زہران گو عمرا کشگ واسطہ۔ مسلمان کہ فجر نماز کنگ با، امام پیش امام بیتے عمر، کہ پیسرا تہار بیتا، پیسرا شی لائٹ شی چیز نہ بیتا، ہمے ابو لؤلؤ المجوسی اللہ لعنت ای سرا نازل ببا، کہتے عمر بن الخطاب ہمے خنجرا گو جنتے۔ سئے چار بلکہ ہپت، اگاں من بیال نہ، ہپت رند جنتے ہمے خنجرا گوں، گڑا کپیت عمر بن الخطاب۔ چست کننت عمر بن الخطاب، برنت لوگا، و مسلمان رندا کپاں ہمیشی مجوسی لوٹاں بگرنت، اے وتارا وت جنت یا خنجری کشی۔ وہدے کہ چست کننت عمر الفاروق برنت لوگا، ہمینچو گوشتے آئی لاپ پچ بیتا، آئی روت ڈنا بیتگا۔ ہمینچو، یعنی ہمینچو مزن چو درتگی لاپ خنجرا گوں۔ روتی ڈنا بیتگا، روت توکا کتگنتے، پچی بستگے۔ بے ہوش بیتا عمر بن الخطاب۔ آواز داتگے، یا امیر المؤمنین، یا امیر المؤمنین، بود نیتکا۔ گوش بدار منی دوستاں، شانی دوستی نماز ہے۔ گوش بدار چنچکیں یہ دوستی بیتا اشانی دل توکا نماز واسطہ۔ اشی چک گوشیت عبداللہ بن عمر، گوشت نماز یاد بدیتے گڑا پاد کے۔ گوشت نماز یاد بدیتے گڑا پاد کے۔ خنجرا گوں جتگے لاپی درتا۔ بے ہوش، گوشت نماز یاد بدیے۔ گڑا گوشنتی واسطے، الصلاة یا امیر المؤمنین، الصلاة یا امیر المؤمنین۔ گوشت نماز امیر المؤمنین۔ پاد کے عمر رضی اللہ عنہ۔ پاد کے۔ گوشت نعم، لا حظ فی الاسلام لمن لا صلاة له۔ گوشت ہو، آ کہ مردم نماز نہ کا، یہ ہچ نصیب نیست دین اسلام۔ سبحان اللہ۔ بے ہوش سکرات موتی، روتی ڈنایا، بلے وہدی کہ نماز یاد داتے پادت۔ پادت وتی نماز کو ہمیں حالتا، ہمیں حالتا وتی نماز کو منی دوستا۔ و عبداللہ بن مسعود حدیث ہستا، گوشتے صحابہ کرام بیتگا اگا بیمار بیتا، اتک نہ بیتا، وت وتی پادانی سرا نماز، گڑا دو مردینا چست کتا کوپگان چی گپتا آرتگے مسیتا، اشتارینتگے صفا۔ اے ڈولا آئی دوستی بیتا نماز ہے۔ چیا نماز تئی کامیابی ابھی نماز تو کہیں۔ دنیا و آخرت تو کامیاب نہ بے اگر تو نماز نہ کنے۔ اے منی دوستاں، اولی چیز اشان چی زانگ بی کہ دین اسلام ءَ چنچو اہمیت داتا نماز ءَ۔